السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد قناة ديال لي سفي ماروك. معكم عبد العزيز النوحي ونكملوا الدرس ديالنا ديال لي زاسيد اميني. ودابا نهضروا على ايتود اناليتيك ديال لي زاسيد اميني. هضرنا على لي دو تيب دو كروماتوغرافي. دابا نهضروا على ان اوتر تيب اللي هو une autre technique l'électrophorèse. L'électrophorèse, c'est une technique de séparation des molécules d'un mélange selon leur charge électrique. Le principe c'est le même que la chromatographie échangeuse. الفرق الوحيد هو في l'électrophorèse تيكون عندنا la présence ديال un champ électrique. Donc, dans ce cas, le mélange d'acide aminé ou les deux molécules sera placé sur le gel d'électrophorèse. On applique un champ électrique de haut voltage à ce gel placé dans une solution tampon. Donc, le principe de ça, c'est qu'on a une solution tampon, un bac, on a un support et le gel ديالنا. Soit le gel, soit un gel d'électrophorèse, soit papier. كنحطوا le mélange ديالنا ديال les molécules ولا ديال les acides aminés وكنابليكيو un champ électrique. Donc هنايا عندنا l'anode هنا الcathode. Donc les molécules chargées négativement vont migrer vers le sens. Les molécules chargées positivement vont migrer vers la cathode في هذا لو سونس هذا، وبالتالي غتبقى علينا يتسيباراو لي موليكول، يتسيبارا لينا الميلونج. من بعد كنغيفيليو كنديرو اون كولوراسيون باش نشوفو لي طاش ديال لي موليكول لي سيبارينا، ونقدروا ديك الساعات نيتوديو هذاك الميلونج. دابا نشوفوا واحد ليكزامبل تيب نكملوا الشرح ديالنا البرانسيب. دونك هنايا عندنا ان ميلونج ديال لي زاسيد اميني، كنحطوهم كرسمو ما يسمى اون لين دو ديبو، هي اللي كنحطو فيها الميلونج ديالنا، وكنبلاصيو هاد لو جيل ولا البابي في هذاك لو باك كي كونتيان لو طامبون. و سولون البي اش ديال داك لو طامبون كيتشارجاو لينا لي زاسيد اميني. دونك بحال في الفيديو اللي قبل قلنا الا كان البي اش دو ميليو ولا البي اش دو طامبون supérieur au pH, donc l'acide aminé sera chargé négativement. Donc il se forme d'anion. Donc il va migrer vers l'anode. Anode positif. Donc هذه بغيت نركز عليها. L'anode هو le pôle positif. Il a qu'un pH est supérieur au pH du tampon, donc et qu'on chargé positivement, se forme de cation, donc il va migrer vers la cathode. Cathode est le pôle négatif. Il a qu'un pH du tampon presque égal pH I de l'acide aminé, donc l'acide aminé sera sous forme A plus ou moins, donc zwitarion. Donc, l'acide aminé ne migre pas, كيبقى في بلاصتو. دونك هنايا نديرو ان اكزامبل. دونك باغ اكزامبل عندنا ان ميلونج اللي فيه اكزامبل، عندنا ان ميلونج اللي فيه لاسيد اسبارتيك، ارجينين و باغ اكزامبل ليستيدين في ان ميليو. المهم ما عارفش لي بي اش اي ديالهم، حنا نديرو غير اكزامبل. supposons que l'arginine il est chargé positivement, l'histidine chargé plus ou moins, l'acide aspartique chargé
نيجاتيفمون. وهذا لو ميلونج غنحطوه هنايا دونك ونابليكيو لو شون الكتريك غادي تقع سيباراسيون. دونك l'acide aspartique il est chargé négativement donc il va migrer vers la note. Donc l'acide aspartique va migrer vers ce sens. ونلقاو هنا une tache ديال l'acide aspartique. L'arginine il est chargé positivement donc il va migrer vers la cathode. Donc ونلقاو tache ديال l'arginine. والhistidine donc puisqu'il est chargé puisqu'il est sous forme de زويتاريون غيبقى في لا لين دو ديبو. وهاد لا تكنيك حتى هي ان شاء الله غادي نزيدو نشرحوها اكثر في لي زيكزيرسيس اللي غنتريطيو. ولهنايا غنكونوا سالينا البارتي ديال ايتود اناليتيك دي زاسيد اميني. نتمنى تكونوا استفدتوا. كما العاده الا كان شي مشكل ولا شي حاجه ما واضحاش حطوها في الكومونتير وغادي نكون سعيد ان شاء الله باش نجاوب على جميع استفساراتكم. ونتلاقاو في الفيديو المقبل ان شاء الله.